شہد پہلوان، شہد پہلوان کا مقابلہ پہوڑ قصبہ بڑل برادران کلیم اللہ نعیم پہلوان چوتا بات کے تیار تھی ایک تاڑی مارو ہی کچھ دی تو بھائی آواز دے واں صحیح تاڑی آواز دے میرے نہیں کوچ کھڑے دے اٹ گیا اللہ یاد دی بچے میرے بچے اللہ تو خوشی عطا دے سنی ماں کچھ دی کھا شیر ہم دے دی جوڑ کیڑی ہے چاہیے آئے مہین چھوٹا کتھا ہے مہین پاؤڑ بسم اللہ الرحمن الرحیم یا اللہ یا محمد یا علی علی مدان علی دے مدان فر رسید دے اے او جا دے مدان جتھا 8 لاکھ 9 لاکھ پیا ملک بہور باہر جتھا 8 لاکھ 9 لاکھ پیا ملک بہور باہر جتھا 8 لاکھ 9 لاکھ پیا ملک بہور باہر جتھا 8 لاکھ 9 لاکھ پیا ملک بہور باہر کشتہ کروائے نہ ہو مکان میں